هن دنيا ۾ سچ ڳالهائڻ آسان ناهي، ڇو ته ماڻهو سچ کان وڌيڪ ڪوڙ کي پسند ڪن ٿا. جيڪو سچا هوندا آهن، اهي اڪثر اڪيلا رهجي ويندا آهن. محبت هتي سودو بنجي وئي آهي، جتي احساسن جي قيمت لڳائي وڃي ٿي ۽ سچو عاشق هميشه پنهنجي ئي احساسن ۾ سڙي ٿو. هي دنيا ظاهر تي وڃي ٿي. انداز جي سچائيء کي ڪو نه ڏسي ٿو ۽ آخر ۾ اهو ئي سچ رهجي وڃي ٿو ته سچو ماڻهو اڪيلو ئي هلندو آهي. محبت ۾ جيئڻ سولو ناهي. جيڪو سچو هجي اهو ئي سڙي ٿو. دل جي دنيا ۾ دردن جو راڄ آهي ۽ هر خوشي ڪنهن نه ڪنهن غم سان جڙيل آهي. اسان سچ ڳالهايوسين ته اڪيلا ٿي وياسين ۽ ماڻهو ڪوڙ سان به محفلون سجائين ٿا. عشق رڳو الفاظ نه آهي، اهو انسان کي اندر کان بدلائي ڇڏي ٿو. ڇو ته هاڻي عشق کان وڌيڪ پنهنجي سڪون کي سمجهيو آهي. ڇو ته هاڻي عشق کان وڌيڪ پنهنجي سڪون کي سمجهيو آهي.